تقوم بها فئة أو جماعة ما هدفها التغيير الجذري، لا تشترط سرعة التغيير وفقا للإيديولوجية هذه الفئة أو الجماعة، ولا ترتبط بشرعية قانونية، وتحقق طموحات التغيير إلى نظام سياسي نزيه وعادل يوفر الحقوق الكاملة والحرية والمساواة والنهضة المجتمعية. يعني هدفها هو أول شيء قلنا أنه يكون نظام سياسي عادل يوفر حقوق جميع المكونات من كافة الفئات، مثلا عربي، سرياني، آشوري، كردي، يزيدي. هاي الثورة هدفها أنه جميع الفئات تكون متساوية الحقوق، الحقوق كلها نفس الشيء، ما في تمييز بين هذه الفئات. التي يديرها الشعب بنفسه والتي تمثل رغباته وطموحه. الثورة هو تغيير النظام السياسي والاجتماعي والاقتصادي السائد وإحلال نظام أكثر تطورا وضغط تقوم به طبقة اجتماعية على نظام سياسي أو سلطة لم تعد تعبر عن تطلعاتها. هاي معنى الثورة. نجي هلا نشرح معنى الانقلاب. الانقلاب إيش معنى الانقلاب؟ الانقلاب هدفه أول شيء هدفه تغيير الحكومة، شيوخ، مين ما كان، لازم هلا نحن نعتمد على حالنا ونمسك بترابنا، أرضنا. نحن واجبنا أنه نحمي أرضنا قبل كل شيء رفيقات. هاي نحن هلا بالحرب الشعبية الثورية نحن نعتمد على حالنا بين الشعب، نحن بين الشعب. هلا مثلا اذا الرفاق هلا كمان طلبوا منا الرفاق حاله حرب، قالوا حبيت اليوم انضم لهذا التدريب مشان اتعلم كيف افك السلاح واركبه واتعلم شلون ادافع طبعا على وطني اذا احتاج الامر. نحن راح نكون الخط الاول اذا وصل موضوع لعنا لهون لحد بلدنا او شمال شرق سوريا، نحن راح نكون بالصفوف الاولى. مثل ما ربانا القائد، مثل ما تعلمنا من فكر القائد انه المرأة راح لازم تكون كتف بكتف مع الرجال مع القوات العسكرية، وهي ابدا ما تقل عنهم، كمان هي عندها القدرة انه توقف على بوجه اي عدو. أنا كإيرو ما پرورداك بكري اف پروردا هاني سر شورشة اجباك ديش سر شورشة ام تيدن انا يعني اف پروردا قال لك باش بالجناره كجن بعلم سلاح ذك وبركبيني تشتكي بر باشا يعني انا كجن يعني وقتي قبل جن مهيئة به جبيت تشتري كسلاح بك اي تشتبي اف جنايا قريب باريزا خوجي بك ومال باتا خو زاروكك خو مثلا بريكد هرت اي تشتكي ده بأف أف يعني اف شورش هاني جي ام بيجن ان شاء الله ما بيجن تشتكي خوش وام جوان اوضاعي متوتر جي حمجي خلاص بن فأف ثورة هاني ذاتا انه يعني تشكي جوهرك باشا ام جوهرك ام تدبون كترس ك كتوتر كحمتشت ام تدنا بس انا كا ام بيجن ان شاء الله ام جبي وضعي دشي خلاص بن كأم كجنجي كم في توعية ما برببة نبس أمتني كمؤسسات جي دركم مش دربة كجفا كجند كحار ككومين كمجلس ككودا كابة أم خبجينية أم جناجي بير بوعين وبيرجي هبجناجي بهبرة جنو مير بهبرة بن حتى زاروكي بتشوك إن ذي واعي بيجبي أمور عنارة يعني أكثر رأينا نهندي كبيرو كبيرو بازا صالمة متبيتها ولادنا يعني خطوات برمزن أنا بيجن أبجي أنا قش ببيك وخوش بس لسه جدبي أم نمرتاح بن أم نبيجن خلص أم تشيك بون تبي لسه تعبي ما بكري بن.